همراهه جو نڪ ڏسو، ڄڻ اٺ جي پڇ ۾ زيتون ٻڌو پيو آ. ادا ڇا چئيس؟ ڀائوء جو ٻوٿ ڏسو، ڄڻ منڊي ڪڏهن مائو ٿي کائي. ادا ڪهڙو چرچ وئيس؟ رات ٻڌائي نه مائي گهر کلي ته سڀني کان گهڻو ٿو هي وات ٿو پٽي پر ڳالهه سمجهه ۾ اچي ڪونه ٿي پاڻ. ها بابا تون صحيح ٿو چئين چرچن ۾ زور ٿن ڀاء. صدقو وڃان ٻوڙي ماڻهو جون ٻه نشانيون هونديون آهن هڪ ته سڀني کي ڏسي کلندو ۽ ٻيو چڪر کلندو جڏهن خبر پوندس ته کلن ڇو ٿا. بروبر ليما سچو آهين بروبر سچو آهين. سنگت السلام عليڪم. کبڙ اڄ اوطاق تي وڏو چرچن جو مقابلو ڪرايون ويٺو آهين. يار وڏي ڏي وٺ ڪئي ڪري پاڻ ۾ يقين ڪر ڏاڍو کلايو اٿن کلي کلي پيٽ ۾ سور پئجي ويو. رات همراهن کي نه ڇڏجانء. دوسن وارو پٽ وڏو چرچائي آ ان سان مقابلو ٿا ڪرايون ني. دوسوء جي پٽ جي دال ڪونه ڳرندي. هي ڇورا چوٽيء جا چرچائي هن. ها سائين چوٽي جا چڙرا آهن ڪوڙ ڳالهه. هي به چرچائي آهن سائين پر هو به وڏو ڪيڙو آ. او چاچا لڌل رات تون پنهنجي اوطاق تي چانهه جو بندوبست ڪجانء باقي ڇوري جي ڇنڇري لاهي اينداسين. رات واري چانهه مون تي هينئر ته پياريو. ها ها چانهيون کوڙ. ليما پٽ وڃ پاڻ وري چانهه بانهه ڪراء سنگت ويٺي آ ڦڪو منهن ڪيون وڃ. ٺيڪ آ ڀاء هلي چانهه ڪرائي جا ڪڙڪ متان کير وجهرائين مزو ئي وڃي هليو چانهه.